ٺڙڪا ٺڙڪي سارا اڙجي ويا آهن جوان سارا. کلي کلي کيرا ٿيندا، کلي کلي کيرا ٿيندا، عاشق هتي گهوٽ ٿئي. مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو، مشڪرن جو ڳوٺ ٿئي، مشڪرن جو. هيڏي مون ڳالهه ته ٻڌ، ڪڏهوڪو ٿي ڏسان پئي ته اهو منهنجا پير سنگهندو ٿو ڪڍ اچين پيو. کڻي سروٽو ڪو هڻائين ڇا نرڙ ۾؟ اک ۾ آئين سهڻا اک ۾. ۽ تون وري مون کي پتي تي ئي ڪونه ٿو پوين. هاڻي ڪاوڙ کي کڻي ڇڏ. اچ ته تون مان گڏجي ننڍڙا ننڍڙا، مٺڙا مٺڙا، گلن جهڙا ٻارڙا پيدا ڪيون. گڏجي نڪاح ڪيون. مشڪري جي ڳوٺ ۾ ڪي واڄا وڄن. اهي خواب ڏسڻ ڇڏي ڏي. اڙي هڪ مسڪين ماڻهو، ٻيو وري وتين ٿو پيو نانگن جي ٻرڙن ۾ هٿ وجهندو. صبر ڪري ويهه، پنهنجي اوقات ڏس. وقت ڦرندي دير ئي ڪانه ٿي ٿئي. ڪلهه مان امير هيس ۽ تون غريب، اڄ تون امير آن ته مان وري غريب. ان ڪري اميري غريبي کي ڇڏي ڏي. هرگز نه. هاڻي شاديء جو اهو سوچ به نه. سيٺياڻي سر ڏيندي پر سر ڪنهن کي به نه ڏيندي. سيٺياڻي، او سيٺياڻي تون ڀلي سو دفعا انڪار ڪر پر مان مڙڻ وارو ناهيان. مان وڃان ٿو سيٺ ڌنوء ڏي ۽ تو ڏي ميڙ کڻي ٿو اچان. پوء ڏسان ته ڪيئن ٿي سڄي ڳوٺ کي موٽائين. چڱو چڱو، وڃ، وڃي ڏس سيٺ ڌنوء ڏي، جيڪي پٽڪا توکي ٻڌرائيندو. انهيء ڳالهه کان اڳ ۾ مان ئي ٿي ميڙ وٺي وڃانس. سيٺياڻي، پڇتائيندينء. توسان شادي ڪري پڇتايان، انهيء کان چڱو آ ته مان پهريون ئي پڇتايان ته ڀلو آ. ٺيڪ آهي، منهنجو به ضد آهي. شادي ڪندس ته توسان ڪندس ۽ هن سال ئي ڪندس. ڀلي! ٻليء کي خواب ۾ ڇڇڙا. چاچي ڪندس، چاچا ڪندس، نه چالي ڪندس. جيئرو هوندين ته پرڻبين نه مون سان؟ ڇو نه، جيئرا ته آهيون نه، تڏهن ته چوانء ٿو نه مون سان شادي ڪر نه. خوباٽا، پنهنجي سر جو خير گهر. سيٺياڻي سر ڏيندي آ، سر ڪنهن کي به ناهي ڏيندي. شادي ٿو ڪري پيو، مهانڊو ٿي ڀلو گهوٽ ٿو ٿئي پيو. ڇو مهانڊو مان سهڻو سڀ تو سڀني کان سهڻو ناهيان. السلام عليڪم. وعليڪم السلام. توهان وري ٻيهر اچي ويو. ڏسين پيو ته پڇين ڇو ٿو؟ پڇڻ منهنجو حق آهي. هاڻي جلدي ٻڌاء ته ڇو آيا آهيو؟ اسان هڪ مشن تحت آيا آهيون. مشن سمجهين ٿو نه؟ منصوبو. اڙي ڇورا جڏهن وڏا ڳالهائن ٿا ته ننڍن کي ڳالهائڻ جو ڪو حق ناهي. سيٺ ڌنو ڌوٻي ڪو به ڳجهو منصوبو يعني سيڪريٽ مشن ناهي. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.